خير به ناهي. سردار، ڪو مهمان ناهي، بس مون کي توهان سان ڪجهه ڳالهائڻو آهي. اهڙي ڪهڙي ڳالهه آهي، جيڪا تون پنهنجي اڏي تي نه پيو ٻڌائي سگهين؟ بس سردار بس! اهو حق منهنجو آهي، ستار جو نه، جو توهان هن کي پنهنجي ٽولي جو سردار ٿا ٺاهيو. دلاور، اڙي جيڪڏهن تو ۾ سرداري وارا گڻ هجن ها ته اڄ سردار تون هجين ها، تون! اڙي تون ته ظالم آهين، وڏيرن جو پاٿاريدار آهين، پاٿاريدار! ها سردار ها، مان پاٿاريدار آهيان. هن وڏيرن جي ڪري ئي اسان جو وجود آهي. ڇو ته دلاور جي دهشت پوري دنيا ۾ مشهور آهي. اڙي توکي ته پنهنجي ٽولي ۾ شامل ڪري مون وڏي غلطي ڪئي آهي، غلطي! دلاور! ۽ جيستائين آئون جيئرو آهيان، تنهنجو اهو خواب پورو ٿيڻ نه ڏيندس. دلاور، ڇڏ انهن ڳالهين کي، اچ ته هلون. سردار، تنهنجي جيئري نه، پر تنهنجي مرڻ کان پوء ته اهو حق مون کي ملندو. بدخار هل توکي اسپتال وٺي هلان. نه دوست هبت خان اتي پوليس جو پهرو هوندو پر اڄ تون مون سان واعدو ڪر ته هن بندوق مان نڪرندڙ گولي ڪنهن مظلوم کي ڪونه لڳندي، ڇو جو اڄ توکي آئون اها ذميواري پيو ڏيان جيڪا مون سنڀالي رکي آهي. توکي اڄ آئون سرداري ڏيو وڃان، اها اها ذميواري آهي.